ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئەرك تېلېۋىزىيەسىگە خوش كەلدىڭلار. بۈگۈنكى سىياسەت مەيدانى سۆھبەت پروگراممىمىزدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرائىيە كومىتېتىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىمدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مىسسىيونى، يەنى ئەڭ ئاخىرقى چىقىش نىشانى، مەقسەتلىرىنىڭ نېمە ئىكەنلىكىنى سورىدۇق ۋە تۆۋەندە دىققىتىڭلار دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭ جاۋابلىرىدا بولسۇن. سىز ئۇزۇن يىلدىن بۇيان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچىدە ۋەزىپە ئېلىپ كېلىۋاتىسىز، تا قۇرۇلغان كۈنلەردىن بۇيان قۇرۇلتاينىڭ ئىچىدە. بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ دەسلەپكى قۇرۇلغان ۋاقىتتىكى يۆنىلىشى بىلەن ھازىرقى يۆنىلىشلىرىدە بىر پەرق بارمۇ؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئاخىرقى مەقسەت نىشانلىرى ھەققىدە بىر توختىلىپ ئۆتەمسىز؟ نېمە مەقسەتكە يەتمەكچى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سىز دېگەندىكىدەك مىسسىيونى دەمدۇق، مەقسىتى ھەققىدە دۇنيا قۇرۇلتىيىنىڭ نىزامنامىسىدا ۋە بىزنىڭ ئېلان قىلغان قارارلىرىمىزدا ناھايىتى ئوچۇق ماددىلار بار. يەنى مۇنداق ئۈچ ئاساسىي نۇقتىدا يىغىنچاقلاش مۇمكىن. بىرى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئەركىنلىكى، ھۆرلۈكى ۋە شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي، مۇستەقىل سىياسىي كېلەچىكىنىڭ ئۇيغۇر خەلقى تەرىپىدىن بەلگىلىنىشى. مۇشۇ ھوقۇقنى قولغا كەلتۈرۈش دۇنيا قۇرۇلتىيىنىڭ. ئىككىنچىسى، شەرقىي تۈركىستاندا دېموكراتىك بىر ھاكىمىيەت بەرپا قىلىش. ئۈچىنچىسى، ئۇيغۇر خەلقىنىڭ ئىنسانىي كىشىلىك ھەق ھوقۇقىنى قوغداشقا خىزمەت قىلىش. مۇشۇ ئۈچ نۇقتىغا يىغىنچاقلاش مۇمكىن. مۇشۇ پىرىنسىپ بويىچە دۇنيا قۇرۇلتىيى قۇرۇلغاندىن تا ھازىرغىچە بۇ پىرىنسىپلىرىدا، بۇ مەقسەت نىشانلىرىدا ھېچقانداق بىر ئۆزگىرىش بولغىنى يوق. شۇ بويىچە پائالىيەتلىرىمىز داۋام قىلىۋاتىدۇ، كېتىپ بارىمىز. دولقۇن ئەپەندىم، بۇ بىز مىللىي داۋايىمىزنى تېخىمۇ كۈچلەندۈرۈش ئۈچۈن نېمىلەرنى قىلىشىمىز كېرەك ۋە ھازىر نېمىلەرنى قىلىۋاتىمىز؟ بۇ پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا، بولۇپمۇ جەڭگىۋار ئۇيغۇر ياشلىرىغا بۇ ھەقتە ئېيتىدىغان قانداق بىر يۈرەك سۆزلىرىڭىز بار؟ بىز ھازىرغىچە شەرقىي تۈركىستان داۋاسىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن نېمىلەرنى قىلىۋاتىمىز دېگەنگە بىراز ئىلگىرى ئاز تولا مەلۇمات بېرىپ ئۆتتۈم. دېگەندىكىدەك، چەت ئەللەردىكى پۈتۈن ئۇيغۇر تەشكىلاتلىرى، جۈملىدىن دۇنيا قۇرۇلتىيى مەركەز قىلغان مىللىي ھەرىكىتىمىز شەرقىي تۈركىستان مەسىلىسىنى، ئۇيغۇر مەسىلىسىنى خەلقئارالىق بىر مەسىلىگە ئايلاندۇرۇش، خەلقئارانىڭ، دۇنيانىڭ دىققەت ئېتىبارىنى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە تارتىش، ئەڭ ئاخىرىدا ھېسداشلىقىنى قوللىشىنى قولغا كەلتۈرۈش ۋە دۆلەتلەرنىڭ، خەلقئارا جامائەتچىلىكنىڭ شەرقىي تۈركىستان، خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتلەردە ئۇيغۇر مەسىلىسىنى ئەڭ ئاساسلىق مەسىلىلەر قاتارىدا كۈن تەرتىپكە كەلتۈرۈشى، خىتاي ھۆكۈمىتىنى خەلقئارا بېسىم شەكىللەندۈرۈش ئارقىلىق ئۇيغۇر مەسىلىسىنىڭ ھەل قىلىنىش قەدىمىنى تېزلىتىش. مۇشۇ يۆنىلىش بويىچە دۇنيا قۇرۇلتىيى يىللاردىن بۇيان پائالىيەتلىرىنى داۋام قىلدۇرۇپ كېلىۋاتىمىز. دېمەك، مەلۇم دەرىجىدە بەزى مۇساپىلەرنى ئالدۇق، نەتىجىلەرنى قولغا كەلتۈردۇق. ئەمدى بىزنىڭ چەت ئەلدە نۇرغۇنلىغان، بولۇپمۇ يېقىنقى يىللاردىن بۇيان چەت ئەلگە نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىز ھەر خىل سەۋەبلەر بىلەن قېچىپ چىقىش مەجبۇر بولدى. بۇ سەۋەبلەر ھەر خىل بولۇشى مۇمكىن، ئەمما بىر نۇقتىغا يىغىنچاقلىغان ۋاقتىمىزدا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا بىر ياشاش مۇھىتىنى بېرەلمىگەنلىكى. مۇشۇ ئاساسلىق سەۋەب. مۇشۇ سەۋەبتىن بۇ قېرىنداشلىرىمىز چەت ئەللەرگە قېچىپ چىقىپ، ھايات يولى ئىزدەشكە، ئۆزىنىڭ ھاياتىنى قۇتقۇزۇپ قېلىشقا مەجبۇر بولدى. دېمەك، بۇنداق بولغان ئىكەن، بۇ قېرىنداشلىرىمىز چەت ئەلگە چىقىپ ئىلتىجا قىلىپ، ئۇيغۇرنىڭ نامىدىن، ئۇيغۇرلار دۇچ كېلىۋاتقان ۋەزىيەتلەر سەۋەبىدىن بۇلار مۇشۇ يەردە خاتىرجەم بىر ياشاش شارائىتىغا ئىگە بولغان ئىكەن، بۇلارنىڭمۇ ئۈستىگە ئېلىشقا تېگىشلىك بولغان، بۇلارمۇ تۆلەشكە تېگىشلىك مەلۇم بەدەللەر بار. مەن ئۆزەم بىلەن ئۆزەم ئەمەت، سەمەت، مەن خالىغىنىنى قىلىمەن دەيدىغان ئۇنداق بىر كۆز قاراش توغرا ئەمەس. ھەر قانداق بىر ئۇيغۇر، سەن چەت ئەلگە چىقتىڭ، ئۇيغۇر بولۇپ يارالدىڭ، مىللىتىڭنى بىز ئۇيغۇر دېدىڭ. بۇ نامنى، بۇ ماركىنى سەن ئۈستۈڭگە ئالغان ئىكەنسەن، ئۇنىڭ بەدىلىنى تۆلەيسەن. ھەر قانداق بىر دۆلەتنىڭ ۋەتەندىشى ئۇ دۆلەتتە ياشىغان ئىكەن، ئۇ دۆلەت باج تاپشۇرىدۇ. ھەر خىل شەكىلدىكى پىداكارلىقنى قىلىدۇ. زامانى كېلىپ قالسا، دۆلەت ئۇرۇش ھالەتلىرىگە ئۆتكەن ۋاقتىمىزدا پىدائىي بولۇپ جەڭگە قاتنىشىپ، دۆلىتى، خەلقى، مىللىتىنىڭ مۇستەملىكە بولۇپ قېلىش ئۈچۈن، دۆلىتىنى مۇستەملىكىدىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن جەڭگە ئاتلىنىدۇ. بۇ ھەر قانداق بىر مىللەتنىڭ، ھەر قانداق بىر ئىنساننىڭ ئۆزى گراژدان بولغان دۆلەتكە، مىللەتكە تۆلىشى كېرەك بولغان ئەقەللىي بىر پىداكارلىق. ئوخشاشلا، بۇنى بىز ئۇيغۇر قېرىنداشلىرىمىزمۇ كۈتۈش مەجبۇرىيىتىمىز بار. شۇنى كۈتىمىز. چۈنكى سەن ئۇيغۇر دەپ ئۆزۈڭ بۇ نامنى قوللانغان ئىكەنسەن، ئۇيغۇر دېگەن نامدىن بەزى مەنپەئەتلەرگە ئېرىشكەن ئىكەنسەن، سەن بۈگۈن ئۇيغۇر دېگەن بۇ نام يوقىلىش گىردابىغا بېرىۋاتقان خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇر مىللىي كىملىكىنى تامامەن يەر شارىدىن سىلىپ يوق قىلىمەن دەپ، بۇ خىل شىددەتلىك بىر ھەرىكەتنى ئېلىپ بېرىۋاتقان ۋاقتىڭىزدا سەن ئۆزۈڭنىڭ ئۇيغۇرلۇق مەجبۇرىيىتىڭنى ئادا قىلىشىڭ كېرەك. بۇ مەجبۇرىيەت ھەر خىل بولۇشى مۇمكىن. ھەممە ئىنساننىڭ چوقۇم داۋاغا قوشالايدىغان بىر خىل، بىر ئارتۇقچىلىقى بار. چۈنكى جانابى ئاللا ئىنسانلارنى ياراتقان ۋاقىت چوقۇم بىر ئارتۇقچىلىق بىلەن يارىتىدۇ. ئۇنى ئارتۇق يارىتىپ قويغان ئەمەس. بەزى ئىنسانلار يازغۇچى بولۇشى مۇمكىن. بەزى ئىنسانلار كەشپىياتچى بولۇشى مۇمكىن. بەزى ئىنسانلار ناھايىتى ئۆزىنىڭ تىرىشچانلىقى بىلەن باي بولۇشى مۇمكىن. ئىقتىساد ئىگىسى بولۇشقان بولۇشى مۇمكىن. بەزىدە سىياسەتچى بولغان بولۇشى مۇمكىن. ھەر خىل شەكىلدە. يەنى ئوخشىمايدىغان بىر قابىلىيەت بار. ھەر ئىنسان ئۆزىنىڭ ئاشۇ قابىلىيەتلىرىنى چوقۇم مىللىي داۋاغا خىزمەت قىلدۇرىمەن دېگەن بىر ئىدىيە بىلەن چەت ئەلگە چىققاندىن كېيىن ئۆزىنى تەييارلاش كېرەك. بەزىلەر دەيدۇ، تامام، بىز سىياسەت ئوقۇماپتىكەنمىز ۋە ياكى، بىلمەيمەن، ئىجتىمائىي پەن ئوقۇماپتىكەنمىز، خېلى زىيالىيلىرىمىزنىڭ ئاغزىدىن چىقىۋاتقان بەزى گەپلەر بار. بىز خىمىيە ئوقۇپتىكەنمىز، فىزىكا ئوقۇپتىكەنمىز. بۇنىڭ ئۇنىڭ بىلەن مۇناسىۋىتى يوق. يېتەركى سەن قەلبىڭدە خەلقىڭ، مىللىتىڭ ئۈچۈن ئۇيغۇرلۇق بەدىلىنى تۆلەيدىغانغا، شۇ ئىدىيە سەندە بولسۇن، سەن چوقۇم شۇ ئوقۇغان بىلىمىڭنى ئۇيغۇر خەلقى ئۈچۈن خىزمەت قىلدۇرالايسەن. مەن كۆپ يەرلەردە دەيمەن. مەسىلەن، سەن خەلقئارا بىر سورۇندا بىر فىزىكا ئالىمى بولغىن، يا خىمىيە ئالىمى بولغىن، ياكى بىيولوگىيە ئالىمى بولغىن، ياكى تىپ دوختۇرى بولغىن. چوقۇم يىلدا شۇ ئۆزىنىڭ ساھەسى بويىچە خەلقئارالىق يىغىنلار بولىدۇ. يىغىنلار بولىدۇ. قاتنىشىشى مۇمكىن، ماقالىلەر تەقدىم قىلىدۇ. سەن ھېچ بولمىسا شۇ يەرگە بىر ئۇيغۇرنىڭ دوپپىسى بىلەن شۇ سەھنىگە چىقساڭ، ئۇ سېنىڭ شىركىتىڭنىڭ، سېنى ئەۋەتكەن دۆلەت قايسى دۆلەتنىڭ گراژدانى بولۇشىدىن قەتئىينەزەر، بۇ ئۇ دۆلەتنىڭ قانۇنىغا خىلاپ بىر ھەرىكەت ئەمەس. ئەركىنلىك بۇ تامامەن. سۆزلەشكە بەرگەن 10 مىنۇت، 15 مىنۇت، يېرىم سائەتنىڭكى 2 سېكۇنتىنى، سالام ئەلەيكۇم، مەن ئۇيغۇر، ئىسمىم پوكۇنى. ئەمما مەن ئامېرىكىدىن كەلدىم، گېرمانىيەدىن كەلدىم ياكى ياۋروپانىڭ بەزى دۆلىتىدىن كەلدىم دەپ باشلاش 2 سېكۇنت ۋاقىت ئالىدۇ. بۇ بىر ئەقەللىي بىر مىسال. شۇ ئارقىلىق شۇ سورۇندا ئولتۇرغانلارنىڭ كاللىسىدا، ھە، ئۇيغۇر دېگەن كىمدۇ؟ ما ئۇيغۇركەن، ئامېرىكىدىن كەلگەن بىلەن ياكى ياۋروپادىن كەلگەن بىلەن دېگەن شەكىل بىلەن بىر نەرسە ئويغاندۇرىدۇ. ۋە ئۇيغۇر دېگەن مانداق بىر مىللەتكەن، مۇنداق دوپپا كىيىدىغان دەيدۇ. بۇمۇ داۋاغا، يەنى ئەڭ ئەقەللىي بىر مىسال بۇ. ئەمما بۇمۇ مۇشۇ ئارقىلىقمۇ داۋاغا خىزمەت قىلىش مۇمكىن. دېمەك، ئۇنىڭدىن باشقا يوغىناتساق نۇرغۇنلىغان مىساللار بىلەن داۋاغا خىزمەت قىلىش مۇمكىن. ئەمما مەن مانداق قىلىپ قالغان، مېنىڭ كەسپىم توغرا كەلمەيدىكەن، مېنىڭ قولۇمدا يېتىش كەلمەيدۇ بەزىلەرنىڭ دېيىش ئارقىلىق ئۆزىنى بۇ داۋادىن، يەنى داۋا دېمەيلى، ئۇيغۇرلار ئۆزىنىڭ ئۇيغۇرلۇق مەجبۇرىيىتىنى ئادا قىلىدىغان بىر مەسئۇلىيەتتىن قېچىش بولۇپ ھېسابلىنىدۇ، ئۇنىمۇ قىلالماسلىق. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق بىر ئىنساننىڭ، مەيلى ئۇ يۇقىرى سەۋىيەدە ئوقۇغان ئىنسان بولسۇن، ھەتتا ئوقۇمىغان ساۋاتسىز ئىنسان بولسۇن، ھەر قانداق ئىنسان بولسۇن، داۋاغا مەن خىزمەت قىلىمەن، داۋاغا مەن دېمەيلى، مەن ئۇيغۇرلۇقۇمنىڭ بەدىلىنى تۆلەيمەن دېگەن نەرسىگە تەييار بولۇش كېرەك ۋە شۇ تەييار بولسا چوقۇم ئۇنىڭ بەدىلىنى ھەر خىل شەكىلدە تۆلىيەلەيدۇ. ماددىي جەھەتتىن ياردەم قىلىشى مۇمكىن، پۇل تاپقانلار. بۇمۇ بىر داۋا خىزمەت قىلغانلىق بولىدۇ. ئەلۋەتتە، داۋا سېپىدە جان پىداكارلىق بىلەن ھەر نەرسىدىن كېچىپ كۈرەش قىلىۋاتقان ئىنسانلىرىمىز بار، ۋەتەن ئىچى ۋە سىرتىدا. شۇلارغا ھېچ بولمىسا ماددىي جەھەتتىن بولۇپ، مەنىۋى جەھەتتىن ياردەم بول. شۇلارنىڭ ئوبرازى خىتايلار تەرىپىدىن، خىتاينىڭ غالچىلىرى تەرىپىدىن خۇنۈكلەشتۈرۈلگە ئۇرۇنۇۋاتقان ۋاقتىڭىزدا ھېچ بولمىسا سەن ئۇنىڭغا تاقابىل تۇر پىكرىڭ بىلەن ياكى ھەرىكىتىڭ بىلەن. مۇشۇمۇ داۋاغا، ئۇيغۇر مىللىي داۋاسىغا خىزمەت قىلغانلىق بولۇپ ھېسابلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن ياشلىرىمىزدىن، بۇ يېقىنقى يىللاردىن بۇيان، بولۇپمۇ 5-ئىيۇل ئۈرۈمچى قىرغىنچىلىقىدىن بۇيان، گوللاندىيەگە بولسۇن، نورۋېگىيەگە بولسۇن ۋە باشقا تۈركىيە بولسۇن، نۇرغۇنلىغان دۆلەتلەرگە ناھايىتى نۇرغۇنلىغان ياشلىرىمىز ھەر خىل سەۋەبلەر بىلەن قېچىپ چىقتى. بۇلارنىڭ بىر قىسىملىرى ھەقىقەتەن داۋا سېپىدە يېقىن تۇرۇپ خىزمەت قىلىۋاتقانلار بار، ئەمما بىر قىسىملىرى تامامەن ئۇيغۇردىن ئۆزىنى ئېلىپ قېچىپ، مېنىڭ قولۇمدىن ئىش كەلمەيدۇ ۋە ياكى مەن قىلىشنى خالىمايمەن شەكلىدە پاسسىپ رول ئويناۋاتقانلار، ئىنسانلار بار. شۇنىڭغا مېنىڭ ياشلىرىمىزغا دەيدىغىنىمىز، ھەر قانداق بىر ئۇيغۇرنىڭ، بولۇپمۇ ياشلىرىمىزنىڭ بۇ داۋادا ئاكتىپ، ئاۋانگارت بىر قوشۇن بولۇش مەجبۇرىيىتى بار. چۈنكى داۋايىمىزنىڭ تارىختىن بۇيان ھازىر قارايدىغان بولساق، شەرقىي تۈركىستان مىللىي مۇستەقىللىق داۋاسىنىڭ بەل سۆمۈكىنى ياشلار قوشۇنى، تەۋرەنمەس تۈۋرۈكىنى ياشلار قوشىدى. ياشلار شەكىللەندۈرۈپ كەلگەن. ياشلار شەكىللەندۈرۈپ كەلگەن. شۇنىڭ ئۈچۈن ياشلارنىڭ داۋايىمىزدىكى ئورنى بەك مۇھىم. ئۇنىڭ ئۈچۈن دۇنيا قۇرۇلتىيى مەخسۇس ياشلار كومىتېتى قۇرۇش ئارقىلىق، ھەر خىل ياشلارنىڭ مەدەنىيەت پائالىيەتلىرىنى ئۇيۇشتۇرۇش ئارقىلىق ياشلىرىمىزنى مۇشۇ داۋا سېپىمىزگە يېتەكلەش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتىمىز. شۇنىڭغا بۇ مەسىلىگە كەلگەن چاغدا ياشلىرىمىزنىڭ ناھايىتى سەگەك بولۇشى، سەگەك بولۇشى، تېخى يېقىندا چىقتى نۇرغۇنلىغان ياشلىرىمىز. 5 ئىيۇندا تۆكۈلگەن قانلارنى، بولغان ۋەقەلەرگە شاھىت بولدى. بۇنى ئۇنتۇپ قالماسلىقىنى، مۇشۇ يەردە چەت ئەلگە چىقىپ ئىلتىجا قىلغان، ئۆزىنى سىياسىي ئىلتىجا قىلىپ، مۇشۇ يەردە ياشاش مۇھىتىگە ئىگە بولغان ھەر قانداق بىر ئىنسان، گەرچە بەزىلەر شۇ ئىشقا قاتنىشىپ، ھەقىقىي شۇ سەرگۈزەشتنىڭ، شۇ ھېكايىسىنىڭ قەھرىمانى ئۆزى بولغان بولۇشى مۇمكىن، بەلكىم ئۆزى بولماي، بەزى نەرسىلەرنى توقۇغان بولۇشى مۇمكىن. توقۇغان بولۇشى مۇمكىن. ئەمما شۇ توقۇغان بولسىمۇ، شۇ توقۇغان ھېكايىسىنىڭ قەھرىمانى بۈگۈن شەرقىي تۈركىستاندا بار. خىتاينىڭ تۈرمىسىدە بار. دېمەك، شۇنىڭ ھەققىنى، شۇنىڭ ئىسمىنى، شۇنىڭ كىملىكىنى قوللىنىپ ئىشلىتىش ئارقىلىق بۇ شارائىتقا ئىگە بولغان ئىكەن، ھەر قانداق بىر ئۇيغۇر ياشنىڭ، ھەر قانداق بىر ئۇيغۇرنىڭ ھېچ بولمىسا ئاشۇ ئۆزى نامىنى پايدىلانغان قەھرىماننىڭ ھەق ھوقۇق، ھەققى، ھۆرمىتى ئۈچۈن بولسىمۇ خىزمەت قىلىش بۇنىڭ مەجبۇرىيىتى ۋە ۋىجدانىي بۇرچى دەپ ئويلايمەن. رەھمەت سىزگە. سىزگىمۇ كۆپ رەھمەت.